بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. قصيدة الشاعر سالمين بن الأسود باجحاو بن عبيد، وجواب الشاعر أحمد بن سالم بامجيمر المشجري. قصيدة الشاعر سالمين بن الأسود باجحاو البدع. يقول: عجيب في الهاجس الليلة بقوله ولب مثل المطر في جهام الصيف يوم انكتب يا باجناحين يا ذي بالجناح التهب وبعد قم يلمعنا في طريقك سحب اطرح عليها الزيادي لا تحط القتب ولا تجلب ولا للسوق سوق الجلب سرحه من حصن دايم ممكن اهبر تبصل عند بن سالم احمد ذي يحس بحسب وقول له عاد خشمي ملتوي بالغضب عاد المصاويب بات القاعوي الدياب لما يقع مثل بن ماضي ومولى احباب ولا فلا عاد غنى فوق كم مره كبره يحبيش يعلم تانا تكثب كتب وتقول كفل الشبك بتقام صوله وشب وانشد على اهل القرابه هم يا اهل النسب وبات حامه خطم قاطين واشعاب شب. جواب احمد بن سالم بن جيمر. يقول: الليل هالطرف ساهر من هالنوم هبلا بمهمه من الدنيا ولا قل حب من الحب لا شح زرينا صدور القتب ندخل لها سواق سعف جواد كم من زعب عالدوسريه ترحل برحام الحجب وبعد قم يلمعنا في طريقك سحب صلي حصون الصيقه عند كم من شعب شعبان ذي يندرون الكعب لقد الجدب صل عندي قال خشمه ملتوي بالغضب غضبان ذي قال عاده عند كوفه قصب ما شاف ذي راه غلبه عند ساسه قطب من بين لودي معاند قوز مصبوب صب والله لو كنت شيبه واتكي على الركب نعادني بندل حزبه وطلق عصب وعاد بيدي رمات الصيد فيهم ضرب اسلابهم خمس واربع بالرصاصه غتسب والمقدي احبها واخذ طريق العرب وارقب لها مثل من واقف وعاده رقب ولا معاه جود منه على العواجز طلب كم من غنيمي على مول العواد الصرب وانحدب حكم راسه عاد راسي غلب ما زالت تقام دي تتلح عليها المهب.